ماں باپ دا تساں دھیان رکھنا ہے. اللہ فرماندے نے اما شب لو خنا ان دا کل کے بارہ آہد ہو ماں. بندیا بندیا اگر زندگی دے اندر تینوں باپ دی خدمت کرن دا موقع نصیب ہو جائے یا ماں دی خدمت کرن دا موقع نصیب ہو جائے, زندگی چ انہاں دوواں نوں پا لے یا انہاں چوں ایک نوں زندگی چ پا لے. فلا تک اللہ ما افن, انہاں ماپیاں نوں اوئے کر کے نہ بلایا دے. والا تا نہر ہما جوانو جوانو, انہاں وڈیریاں نوں انہاں بزرگاں نوں چھکا نہ ماریا دے, انہاں نوں گالیاں نہ کڈیا دے. وقل اللہم قولا کریما, انہاں نہ گل جدوں کرنی ہے پیار تے محبت نال کرنی ہے. وقف اللہم جناح ظلم الرحمہ دے, اینا واسطے رب کولو دعاواں کرتا رہا کر. وقل رب رحمہما کما ربیانی صغیرا. اینا وڈیریاں دا خیال رکھنا, اینا واس اگر زندہ نے اینا کولو دعاواں لین دیاں کوشاں کریا کر. تے سونیاں جے ماپے فوت ہو جان تے اینا واسطے رب کولو دعاواں کردا رہیا کر. اللہ اللہ نہیں سمجھے ہائے. آؤ میں قرآن دا ایک اور مقام سنا دیاں, دعا کرو. ہاں اللہ ساڈے ساریاں دے سینے اس قرآن دے نور نال منور فرما دے. آمین کہہ دو مل کے, گوڈے چھڑ کے آمین کہو. اللہ ساڈے سینے قرآن دے نور نال منور فرما دے. قرآن دا ایک اور مقام ایسے پارا ہن نکل آیا جے اکیاں اللہ اللہ. اللہ تعالی فرماندے نے وا وصینا الانسان بوالدیہ, قرآن دے قرآن, وصینا الانسان بوالدیہ حملتہ امہ وہنا علی وہن وفصالہ فی عامین ان شکر لی والدیک الی المصیر. ترجمہ سن لو, اللہ فرماندے نے اساں انسان نو وصیت کر دیتی ہے. او بندیا اینا ماپیاں دا خیال کرنا ہے تے پھر ماں دا پیار تے پھر ماں دی عظمت. حملتہ امہ وہنا علی وہن وفصالہ فی عامین, ماں نے کنا مشقت نال تینو جنم دیتا ہے تے ماں نے پھر تینوں کنا محبت نال سانبھیا تے پالیا. ماں نے 2 سال تک تینوں دودھ پلایا. اللہ اللہ سردیاں تو بچایا گرمیاں تو بچایا. اور مولانا نے نا ایک بڑی پیاری گل سمجھائی, فرماندے نے سردیوں گرمیوں کرے حفاظت. اے ماں دا ہی جگر ہے. ہائے سردیاں دیاں راتاں نے ماں اپنے لال نو اپنے لختے چگر نو ماں بستر تے لے کے لیٹی ہے. بیٹے نے پیشاب کر دیتا ہے, بسترا گلا ہو گیا تے ماں گلی جگہ تے آ پی گئی ہے تے بیٹے نو دوسری سائڈ تے کر لیا تے بچے نے اوتر بھی پیشاب کر دیتا ہے تے ماں نے بیٹے نو چکیا تے اپنے سینے تے پا لیا ہے کہ تے میرے شہزادے نو سردی نہ لگ جائے. اور 12 چک دیا نوجوانا, یار اج اس ماں تو نفرت کرنا ہے,
ਆਸਮਾਨੋਂ ਕਾਲੀਆਂ ਕੱਢਣਾ ਹੈ, ਅੱਜ ਉਸਮਾਨ ਤੇ ਤਬਰਾ ਪਾਸੀਆਂ ਕਰਨਾ ਕਿ ਸਰਦੀਓ ਗਰਮੀਓ ਕਰੇ ਹਿਫਾਜ਼ਤ ਤੇ ਬਹੁਤ ਪਿਆਰ ਸਿਆਦਾ ਲੋਰੀਆਂ ਦਿੰਦੀ ਥੋੜਾ ਸੌਂਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਅਮਾਦਾ ਜਿੰਦ ਕਰੇ ਕੁਰਬਾਨੀ ਦੁੱਧ ਪਿਲਾਵੇ ਲਾਡ ਲਡਾਵੇ ਅਧੂਰ ਕਰੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਉਹ ਦੋ ਸਾਲਾਂ ਤੱਕ ਦੁੱਧ ਪਿਲਾਇਆ ਉਹ ਕਿੰਨਾ ਕਰਮ ਕਮਾਇਆ ਦੁਨੀਆ ਅੰਦਰ ਆਇਆ ਮੇਰੇ ਭਾਈ ਮੇਰੇ ਭਰਾ ਫਿਰ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਕੈਸੀ ਅਜ਼ੀਮ ਨਿਮਤ ਬਣਾਇਆ ਪਰਵਾਨਿਓ ਕੁਰਾਨ ਦਿਓ ਇਹ ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਹਬੀਬ ਖੁਦਾ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਉਰ ਰਸੂਲ ਕਹਿ ਦਿਓ ਤਰਾ ਸੱਲਾਹ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕਹਿ ਦਿਓ ਸੱਲਾਹ ਔਰ ਦਰੂਦ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿ ਕੇ ਪੜ੍ਹਾਇਆ ਤੇ ਕੀ ਪੜ੍ਹਾਇਆ ਮੁਹੰਮਦ ਸੱਲਾਹ ਅਲੈਹ ਵਸੱਲਮ ਅੱਲਾ ਜਿੱਥੇ ਤੁਹਾਡੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਲੇਟੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਰੌਜ਼ਾ ਪਾਕ ਤੇ ਕਰੋੜਾਂ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਫਰਮਾ ਦੇਣਾ ਔਰ ਸਾਡੇ ਵੱਲੋਂ ਕਰੋੜੋਂ ਅਰਬੋ ਖਰਬੋ ਦਰੂਦੋ ਸਲਾਮ ਦੀਆਂ ਬਾਰਿਸ਼ਾਂ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾ ਦੇਣਾ।